حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين. ولسما مسئلہ د اصلاح د کور اغا شروع اصلاح د کور اللہ ذکر کئی پریشان سارا چې مخکې مسائل د طلاق ذکر شو نو رب کریم وی کور کې د منز احکام جاری کا او د منز حفاظتو کا منز باندې نگرانیو کا او کله چې د منز نگرانی او د منز محافظت پاغی باندې نگرانی شروع شوا نو بیا به د کور ماحول په مینا محبت او الفت باندې بدلیږي. یا نور ربدونه ما ذکر کړو پنځه شپږ بیا آیات مبارکه کې چې کله مونږه حل کوو باغی کې مونږه یو مسله کړو چې منځونه پنځه دي او آیات مبارکه کې هغه ته اشاره ده. دویمه خبره مونږ ذکر کړې و چې حافظو د باب مفاعلین راړي مشارکت باندې دال دی. نو دا مشارکت ولې راړي نو دا غي وجه ما ویلې وي. درېمه مسله د آیات مبارکه په حل کې عاد تعیین د صلات الوسطی دا. صلات الوسطی دینا سمراد دے د صحابه کرام او د ډیرو رستانو خلقوم پدیما بین کی اختلاف دے کہ صلاة الوسطی سشے دے. یو قول دا دے کہ صلاة الوسطی دا منز دا سبا دے. داغی یو وجدا دا کہ رب کریم وی وقوموا للہ قانتین او قانتین دو قنوت نہ دے او قنوت لکی گی طول القیام تا او طول القیام مخصوص تے صلاة الفجر پورے. نو قنوت پا مانا دا طول القیام رازی او طول القیام دا منز دا سبا کی لہذا دینا منز دا سبا مراد دے. حافظو کتا گورا قرآن مجید تا ایسے خوزے گئے میلو پشان کلیو خواہ گورے کلا بل خواہ گورے لڑکے ویسا دا لڑکے سادا تاتم لڑکے خوزے گئی مکہ تا قرآن مجید تا گورے حافظو علی الصلوات محافظتو کئی نگرانیو کئی منزنو باندے خاص کر والصلاة الوسطی منز درمیانا منز د سبا باندے وقومو او ادرے گئی للہ اللہ تا قانتینا قنود کون کی اگد قیام کون کی چاہا منز د سبا کے دے نقوموا للہ قانتین. اللہ دویم قول دا دے
چې صلات الوسطى نه مراد منځ د ماسپښین دی. صلات الظهر ځکه مسند احمد کی اور روایت راځي زید ابن ثابت رضی اللہ تعالی عنہ فرمائی کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم يصلي الظهر بالهاجرة ولم يكن يصلي صلاة أشد على أصحاب النبي منها فنزلت حافظوا على الصلوات والصلاة الوسطى. رسول اللہ مبارک با منز دماس بخین چکاو دا بیدا سپا غرمہ کی کاو. صحابہ کرام باندے دا دینا صف منزنو دا گرانو صحابہ کرام ہوتا نچے گرانو اغیتا زکا غرمہ دیر دی نو دا آیات راغے چی دا دی حفاظت ہو گئی پا دی مداومت ہو گئی حافظو علی الصلاوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین. دریم قول علماء کرام چا قول دا جمہور صحابہ دے دارنگی اگا قول دا اکثر علماء کرامو دے. حضرت علی وی عبداللہ ابن مسعود وی ابو ایوب انصاری وی ابی ہریرہ او عائشہ رضی اللہ تعالی عنہم وی دا ټول وی چه دینا مراد چه دے نو آغا منزدما زیگر دے آغا منزدما زیگر دے. زکا حضرت علی ہوئی زمنگا دا خیالو چه دا با منزد سباوی لیکن پرز دا خندق باننے چه کل رسول اللہ مبارکنا منزدما زیگر قضا شو دا غا جنگ دا وجنا نو پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم دا خبر کڑوا. پیغمبر پاک دا خبر کڑوا وشغلونا عن الصلاة الوسطى صلاة العصر منگے داغا صلاة وسطى نمنکڑو مشغول کرو چاگا منزدما زگرو ملا اللہ اجوافهم وقبورهم نارا. اللہ دے ددائی دا خیٹے او ددائی دا قبر اغا خیٹا یعنی قبر اغا دے اللہ دا اورا ڈکی. شغلونا عن الصلاة الوسطى صلاة العصر دا مزدما زگر دے. دارنگے نور وجہ مرازی عقلی مرازی نو نقلی مرازی دا مزدما زگر دے. جمہور پدے باندے دے صلاة العصر نا مراد دا صلاة الوسطى نا مراد صلاة عصر دے. یا بعض علماء کرام دا قول کئی چھ دا تاکید دا پارا دا ما قبل دے والصلاة الوسطى دا تاکید دے دا پارا دا ما قبل. ما تاوستا یو قول کڑو کتاوستا یادی یاد دے تا کنا ما دا خبر کڑوا چھ اجماع دا مسلمانانو دا پا دے خبر باندے چھ منزونا پینزدی او آیت مبارکہ کی اشارہ دا آغیتا یاد دی رتا کنا نہیں دی یاد دیتا. پینز منزونا دی وَلِحَافِظُوا عَلَى الصَّلَوَاتِ دیکھ اقل رالل دا جمع درے وَالصَّلَاةِ الْوُسْطَى
वस्वलातिल वुस्ता दे के बाद दुआ मुराद अखले ज़का कसलोर मुराद अखले वसर सलोरम रावले नो बिया स्वलात वुस्ता बांधे दलालत न कई ज़का चे दुआ यौ तरफ का शु दुआ बल तरफ का नो दरमियान निशा नानु स्वलातुल वुस्ता पे रावला नो पिन जब वाखले नो दुआ यौ दुआ बल तरफ का नियो बपम यंस के राशि याद दे रहा हाँ यौ बपम यंस के राशि नो दा पिंजो बांधे दलालत शो ज़का जे स्वलात अस्वलावात के अकल द जमरा ललदरे वस्वलातिल वुस्ता जायद शेदे नो चे जायद शेदे नो दा जायद यौ बनवी दा जायद बदवई चे वस्तियत बांधे दलालत राशि उस गोरा दा ताकीद दे द पारा दमा कबल दा ताकीद दे द पारा दमा कबल पदेशान बांधे हाफिजू आला स्वलावाते निगरानियों कई तासो पाबंदियों कई तासो आला स्वलावाते पटूलु मुनजुनो बांधे पटूलु मुनजुनो मुआफजत कई वस्वलातिल वुस्ता खास कर पागा मुंज दरमियाना बांधने नमाना हर आगा मुंज चिद दो मुंजुनो पर दरमियान के राजी हर आगा मुंज चिद दो मुंजुनो पर दरमियान के राजी नो दागे निगरानियों कई नो माना बदाशिल हासिल पटूलु मुंजुनो बांधे निगरानियों कई वस्वलातिल वुस्ता औ पहर यौ मुंज बांधे पहर यौ यौ मुंज बांधे संगा मुंज दमास पकीन राव आखला नो दा दरमियान के दे दिचा द सहर औ दमाजिगर नो दमाजिगर राव आखला नो आ स्वलात वुस्ता दे दरमियान के दे दो दमास पकीन औ द माखाम नो दमा खाम राव आखला दमा खाम आप दरमियान के दे दो माजिगर औ दमास खुतन नो दमास खुतन आगा दरमियान के दे दमा खाम औ दसार नो दसार आगा दरमियान के दे दमास खुतन औ दमास फकीन नो पहारी यौ यौ बांधे पाबंदियों कई औ दी की इशारा दा ताकीद दे हो ताकीद मातासीस से संगा ताकीद मरागे चिवा स्वलातिल वुस्ता पहारी यौ यौ बांधे निगरानियों कई लेकिन सरद तासीस ना हरी यौ यौ की इशारा दा वक़्त अगेता हर यौ यौ के शारदा वक़्त दागेता चे इन्ना स्वलाता कानत अलल मुमिनीना किताबम मौक़ूता ख्याल दरागे कना नए पोया दाता की दरागे पटूल मुंजुनो बांधे खास कर पहार हर यौ मुंज बांधी नो दा हर यौ यौ मुंज वाले जिक्र कई पो वस्तियत सरा चे दाद दो मुंजुनो पो वसत के रावला यानी खपल ठेम ले रावला आगा मास पखिन दमास पखिन ठेम ला रावला नुमा जिगर ठेम ला रावला नुमा खाम दमा खाम वक़्त लाओ टाइम ला रावला नुमा सोतन आगा ठेम ला रावला नु सहर आगा ठेम ला रावला वस्वला तिल वुस्ता औ पहर यौ मुन्सके क़ूमू लिल्लाहि कानितीन लगित कहना उसे यार कहना लगे क़ूमू लिल्लाह कानितीन वक़ूमू लिल्लाह बला मसला पहल दायात मुबारक के क़ूमू लिल्लाह क़ूमू लिल्लाह दा मुनस के दा गरान इबादत ते
دا پنځه وقتا نگرانی د منځ او د هغې د ارکانو د هغې د آدابو سره دا ګران کار دی. نو چې ګران کار دی نو دې کې نیت خالص کا قومو لله، دې کې نیت خالص کا صرف د الله د رضا د پاره کا، سجدہ دا اللہ دا پارکا، رکوع دا اللہ دا پارکا، قیام دا اللہ دا پارکا، دا دیپ مینس کی تلاوت دا اللہ دا پارکا. قومو للہ قانتین. بیاد قانتین گنے مانی دی اللہ بیاد قانتین دیر گنے مانے راغلی دی. آغا گنے مانوں کتا اشارو کو مازم یو دا قانتین مانا دا بلا مسئلہ شو دا حل دا آیات کریمہ کے بلا مسئلہ دا قانتین مانا یو مانا دا قنوت دا تابداری طاعت، تابداری و طاعت نمانا بداشی قومو للہ قانتین. قومو للہ قانتین اے مطیعین ادرے گئی تاسو خاص اللہ درزا دا پارا مطیعین تابداری کون کی دا اللہ تعالی اللہ دا اللہ تعالی تابداریو کئی دا اللہ تابداریو کئی منز تابداری کیوں کئی نو راش تابدار شا منزلا نو تابدار شا دا اللہ دا پرائزو دا اللہ دا واجباتو دا سنن مستحباتو پابندی تابداریو کا. دویم قنوت پا معنی دو سکوت مرازی، قنوت پا معنی دو سکوت مرازی. آغا حدیث کے رازی زید ابن ارقم وی کننا نتکلم خلف رسول اللہ فی الصلاة یکلم الرجل منا صاحبه الى جنبه حتى نزلت وقوموا للہ قانتین فامرنا بالسکوت ونہینا عن الکلام. یو دور ابتداد اسلام کے داؤ چھ منگ با خبر کولے پمانز کے کم خواہ کی چھ ملگر بولاڑو نو منگ با سر سوال جواب کو خبر بمو کولے نو اللہ آیات راو لے گا قومو للہ قانتین. نو دی آیات دو جنا فَأُمِرْنَا بِالسُّكُوتِ. نو دو قنوت نا مراد سکوت شو ونہینا عن الکلام. نو قوموا للہ قانتین ساکتین عن الکلام. ادرے گئی تاسو چھپ دا خبرنا اس خبری نشتا. نو دا سلامم خبری دی خواہ بعض غریبان جوحلا پوئی گینا نو آپ پوئی گینا نو آپ تروسا پور علاوی السلام علیکم بمان زوالا باندے نو آتوی علیکم سلام یا تا دام ویا چو علیکم سلام پلان کی خیر آلے ویشنبا تورس کے کچا یوڑا کا کا الاخیری دی دعوت ہم بیا آیا گاپ شاویتے جوڑ کا ویسڑیا تم مراتب نہ پیدنے پتہ دار تنشتا عمل بالحدیث کو اگر یو حدیث سے پاتے رہے جو اتوان دا خدمت بزور کم کو نہیں کہی تستا میں لو خجی خجی توجہ ہے قومو للہ قانتین ادری گئی تاسو اللہ تا کا قانتینا ساکتین عن الکلام بس چپ ادرے گئی. درے مانا مفسرین کرام کئی امام مجاہد رحمہ اللہ ذکر کئی وی
قانتین پمانا د خاشعین خشوع کونکی. اب یا وی خشوع سنگا دا وی قنوت نا دادا چو طول الرکو رکو لگا اگدا کوا وغض البصر اللہ اکبر دا نظر چے کم نے دا بن کا یو خوابل خوا گورما والرکودو باریکاب سرا سکون پزان کرا والا دارنگے وحفظ الجنا او دا اگی دلگی راخ کتا کا دا نہیں چودری گی او دا سے بل شانتو لڑ شن لڑ نا جیسے دیکھ مستراو دی گی انتا بوائی گی نکے سبل شتے جلڑ شد دا پا کم زائی کرا گلی چی دے بدا شانتو گری دا شانتو گری دا چی رہا قومو للہ قانتین مانا قومو للہ قانتین تب آئے گی نہیں کہتا ہے چاہتا کولنگے چرک دے جنگ تا ادرے دا تا جو کولنگے چرک دے تلی دے چی کل جنگ تا ادری گی او دا یو بل ترا سے دا سانگونا مانگونا کل اچھا کتا کئیو کل نیغیو کل دا بلکل دے چی سم دم براروانی چی مستراشن کولنگے چرک بتی جوڑ چی الکا دا عمل بالحدیث ترا کم حدیث کرا گلی یو اخبار دا اسمیلا کے پرتا یو بلا لیتا کم دنو با بنگال کے پرتا او دا سو دیکھے دا کولنگے چرک بے دزانا جوڑ کرائی وی دا عمل بالحدیث اڑو عمل بالحدیث سے نا یا استازان لعمل بحدیث النیاد ہے. دیکھو اگو رماتا دین سارے ٹوکے شروع کوئی ٹوکے خالص پوئی گی بنا خوشی شہب قومو للہ قانتین. امام مجاہد مانا کئی خاشعین بیادا غندا رکو لگا مزیداروں کا نظر دے حفاظتوں کا آخوا دے خوا گورما اوسان کی سکون راولا او عجزی سر ادرے گا. قومو للہ قانتین قوموا للہ قانتین. بلا مانا سلورما دو قنوت نا مراد چے دے طول القیام دے طول القیام دے. طول القیام مانا منسٹے کے نو لگ اگدو کا اکالا چے زان لے پوشوے قوموا للہ قانتین زان لے اگدو کا بازی کنا دے چے کل امام شی ایسے چے کم نانو غرب ہوا کہ کچھ امام شنو بیا با راخکل کئی راخکل مکاورا آگے کے ملن دے آلتا صفا حدیث راگلی زان لچکے نو بیا خط توجہ سرداد سے منزو اوکا چو اگد اللہ تا رکاتونا اوکا اگد رکاتونا مزیدار. نو قومو للہ قانتین ادرے گئی تاسو اللہ تا اگد قیام کا ان کی. یا قانتین پمانا درازی قنوت رازی پمانا دعا. نو قنوت رازی پمانا دعا. نو قومو للہ قانتین اے داعینا ادرے گئی اللہ تعالیٰ تا داعینا دعا کا ان کی. زان لا دعا غواړه نو دعا خو منس کے راضی کنا چې توای الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. دا وسیلہ رالا تر دے دا اللہ حمد و ثنا شو نور پسیر آلل اہدنا الصراط المستقیم نو درے گا اللہ تا او بیان نور دعا گانے غوارا آغا رستو چداوے اللہم ربنا آتنا فی الدنیا حسنا. نو آغی سر نورم بے شمار ادعی دی نو آغا وایا قومو للہ او قیام صدا نہ چکنے بس ٹول او چی مستعودرے گی نو آودرے دل پا قیامی بیا پا ٹول رہا ہے. اللہ قوموا للہ قانتین یا قوموا للہ
قانتین بلا مانا قنوت رازی پمانا د صلات امن هو قانت آناء اللیل سورہ زمر نو قانت التف مانا د مصلی دے نو مانا قومو للہ قانتین مصلین قومو للہ ادرے گئی اللہ تا منس کون کی قانتینا اے مصلینا منس کون کی نو ٹھولے مانے پکرا والا اصل مانے دا کا چھ مصلینا اللہ حافظو علی الصلوات والصلاة الوسطى آیا ہے نگرانیوں کئی تاسو د منزونو خاص کر د درمیانا یعنی ہر یو منز نگرانیوں کئی ان میں تمک کوئی لگو پخپل وقت باندھنے ادھری گئی اللہ تا منس کون کی اٹھ منس کون کے نو منس کون کے دا سے چھے مطوعینا پاگی منس کے تابداری وی منس کول دا سے چاگی کے کلام نوی منس کول دا سے چاگی کے خشوی منس کول دا سے چھے آگے کے اللہ طول القیام وی منس کول دا سے چاگے کے تابداری سارا سارا دعاوی نو ٹھول بکرال المنس دا سے کا اللہ اکبر اس رازا آیات مبارکہ حل دے ما تا تویلیو پینز منزنرال اول کی مدر تویلیو بیا مدر توی باب مفاعل رالا دا دال دا پا مشارکت باننے تد دین گرانیوں کا اللہ بستا نگرانیوں کی تد دین گرانیوں کا دا منز بستا محافظو کردی زکدی کے قرآن دے بیا مدر توی اللہ اکبر قومو للہ قانتین اللہ گورا قوموا للہ قانتینا بیاد قنوت مانے رالے اس رازا گورا نقطے لرازم توجہ کوا پینز منزن دی ہر یو پخپل ٹیم ادا کا والصلاة الوسطی کے اشارہ شوا او پٹولو نگرانیوں کا نو دا بستا نگرانیوں کی بستا نگرانی با کلکی چی قومو للہ قانتینا پاگے کے دا ٹھول خبر راشی چی تا مسولی وے ہو مسولی مطویر وے مسولی دا سوے چی ساکت وے مسولی دا سوے چی خاشع وے نو چی خاشع مطویر ساکت داغی مسولی وے نو بیا منز دے نو دے بستا حفاظتو کی بیا منز دے بستا حفاظتو کی ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر استذین تا خبر رالا آغب الرازی حافظو مشارکت والا مانا علا برازی چی منز بسنگا منز کی گی چاگے کے دا ہر رکن تابداری وی پاگے کے کلام خبری نوی منز با علا منز کی گی چاگے کے خوشوی منز با علا منز کی گی چاگے کے طول القیام وی منز با علا منز کی گی چستا توجہ دعا توی پاگے کے منز با علا منز کی گی چدا تمام خبریں ہوئے نو بیا با مشارکت والا مانا راشی نو منز با جدے نو دا با منکا ان کے اگرزی مسولی لرا دا فحشاء او دا منکراتنا ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر نو قوموا للہ قانتین تو مسئلے چی میں تالکولی یوا دویما دریما سوچوے پینزا دے پینزو مسئلو تاو گورا دا ٹول را جمع کا نو بیا بدا خبر راشی چی ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر